لاڙڪاڻي ۾ ڪورونا وائرس دوران ڊيوٽيون ڏيندڙ اهلڪارن ۾ پاڪستان پيٽرياٽڪ موومينٽ پاران حفاظتي سامان ورهايو ويو. پي پي ايم زيڊ جي مرڪزي chairman Liaquat Ali Abro, vice chairman Nazar Hussain ۽ ٻين پاران لاڙڪاڻي شهر ۾ لاڪ ڊائون دوران مختلف چوڪن ۽ چوراهن تي ڊيوٽيون ڪندڙ سنڌ پوليس جي اهلڪارن کي ڪورونا وائرس کان بچاء لاء ماسڪ، هينڊ گلوز سميت ٿڌي پاڻي جون بوتلون ڏنيون ويون. ان موقعي تي اڳواڻن ميڊيا سان ڳالهائيندي چيو ته سنڌ پوليس جا آفيسر ۽ جوان پنهنجيون جانيون خطري ۾ وجهي عوام کي ڪورونا وائرس جهڙي موذي مرض کان بچائڻ خاطر ڪوششون وٺي رهيا آهن جنهن ڳالهه کي نظر ۾ رکندي سنڌ پوليس جي اهلڪارن ۾ حفاظتي سامان ورهايو آهي. آج يي پاڪستان پيٽرياٽڪ موومينٽ زنده باد ڪي ٽيم نڪل رهي هي اپني افواج ڪي ليي اپني ملڪ ڪي ليي اپني پاڪستان پوليس ڪي ليي ان سب ڪو هماري ٽيم جاڪر هينڊ گلوز بي the گي ان ڪو اس گرمي ڪي موسم مين ٺنڊا پاني بي پرووائيڊ ڪري گي اور اس ڪي علاوه هينڊ سينيٽائيزر بي the گي اس ڪي علاوه هماري يي پوري ٽيم نڪل رهي هي اس گرمي ڪي موسم مين لوگون ڪو اويرنيس ديني ڪي ليي ڪي آئو مل ڪر پوري پاڪستان ڪو اس وبا سي نجات دلائين. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ عوامي آواز ڊاٽ پي ڪي.